تساں چاہندے ہو جو ساݙی ویڈیو کلیئر تے کلین آوے، نیٹ اینڈ کلین، تہاݙے موبائل دا رزلٹ کائنی، تاں میݙا اڳوں شاگرد ٻیٹھے تھیا، تہاکوں انفارمیشن ݙیسی بھئی کیویں تساں کیمرے کوں نیٹ اینڈ کلین کرݨے۔ جی شاگرد صاحب۔ جی استاد جی، تہاݙا سوال دا جواب میں ݙیندا پیاں۔ جیڑھا ساݙا موبائل ہے نا، اساں ایکوں تھک لائی، کیمرہ ریڈی، چیک کر رزلٹ کیویں۔ آئی فون کوئی پراں سٹی ٻیٹھا۔ ہاں، اے ڳالھ منݨ دی۔ پہلے تاں ݙکھائی میکوں، میں تاں آکھیا موبائل ڈیمیج تھی ڳئے شاید تہاݙا۔ نہ۔ بس جو تھک لائی وی تے کلیئر آ ڳئے۔ پاکستان دے وچ او جیویں فیضو آہدا نا، تھک دی قدر دا پتہ حکومت کوں لڳ ونڄے نا، تاں پیکٹیں اچ پیک کر کے ویچے۔ بھائی جان، اے جت میکوں پتہ ہے، جے تیکوں لڳ ڳئے ہن۔ ہاں، اے اڄ ویڈیو اے تیݙی چلسی آ۔ اچھا۔ ہاں، عوام کوں تھک دا پتہ لڳ ڳئے، بس ہݨ ایویں سمجھ ڳئن، ویڈیو تیݙی وائرل ہے۔ کیمرے دا رزلٹ ݙسا، آئی فون کنے گھٹ ہے تے میں موبائل بند چھوڑاں۔ نہ بھائی جان، ݙیکھ، میں موبائل چائی ٻیٹھاں، ایندا ایݙا رزلٹ کائنی جیڑھا اوندا رزلٹ ہے، ݙٹھے؟ ہاں، ݙٹھے؟ ہاں۔ آخری ٻیٹھا لڳدا ہے، تھک کمال ہے، ہیں؟ تھک والا با کم بھائی، میں آپ تھک لانا والا۔ تھک لاؤ، مزے چاؤ، رزلٹ چیک کرو، تہاکوں پتہ لڳسی رزلٹ آئی فون توں مقابلے چ آسی۔ یار، اساݙے کولوں جیڑھا مطلب ایہو آندے نا ٹوٹکا ذہن اچ، جی۔ اساں او اپݨے ویور نال لازمی شیئر کریں، ساݙا ٹکر ہی ہضم نہیں تھیندا۔ نہیں تھیندا۔ ہاں۔ تساں ساݙے چینل کوں مارو سبسکرائب جلدی جلدی، کیونکہ ساݙی نویں تھک والی ویڈیو تہاݙے تک پہنچے۔ ہاں، تھک زندہ باد۔ زندہ باد۔